আর এই রাকাত নফল নামাজের নিয়ত করবেন এইভাবে নাওয়াই তোয়ান উসল্লা ইল্লাহি তালা রকাতাই সলাতুল নাফলে মোতওয়া জিয়ান ইলা জিয়াতেল কাবাতি শরিফাতি আল্লাহ আকবর আর হাদিসের মধ্যে পাওয়া যায় যে ব্যক্তি দুনিয়ার মধ্যে নফল নামাজ পড়বে ওই ব্যক্তির ওপরে মহান আল্লাহ তালা সন্তুষ্ট হয়ে যাবেন এই জন্য হাদিসের মধ্যে পাওয়া যায় নবীজি সল্ল্লাহ আলাইফুসাল্লাম বলেন তোমরা নিয়মিত চেষ্টা করবা নফল নামাজ পড়ার জন্য আর যে ব্যক্তি নফল নামাজ পড়বে ওই ব্যক্তির জন্য আল্লাহ তালা জান্নাতকে ওয়াজিব করে দিবেন আল্লাহ الله اكبر سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا اله غيرك اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المقدوب عليهم ولا الضالين امين بسم الله الرحمن الرحيم الم تر كيف فعل ربك باصحاب الفيل الم يجعل كيدهم في تضليل وارسل عليهم طيرا ابابيل ترميهم بحجاره من سجيل فجعلهم كعصف مأكول الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمد ربنا لك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى, سبحان ربي الأعلى. الله أكبر ربي اغفر لي وارحمني الله اكبر سبحان ربي العالم سبحان ربي العالم سبحان ربي العالم الله اكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المقدوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم إن أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبطر الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمي الله لمن حمده ربنا لك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر ربي اغفر لي وارحمني الله أكبر سبحان ربي العلي سبحان ربي العلي سبحان ربي العالم الله أكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا علي عباد الله الصالحين اشهد أن لا إله إلا الله وأشهد ان محمدا عبده ورسوله الله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم এখন আমরা সালামের মাধ্যমে নামাজটি সম্পূর্ণ করবো আসাল মালাইকুমতুল্ল আসালামু মরহমাতুল্ল